سلام او نايلوم مدبنا اما حبراو ميديا ازاربت خوينم زوعل زعباتات ازم زي قبرقن حقاو سقم تكوصد مخانو نفلت كم اون رانت اقرن حايلو حيزو نام مبرقاو دوبات تقراي تقع خمزلوم كم اون باتي قدمو وتيولو زافرس شعوية نخبارر تتخايلو دماغ كغنطاله كم اون تندليون او اربيتراين ملسنا زي اب سالسي هاجر كينا انا ندرادر امبر نديس اباين خدن يلنا يمين بانك إرترا كبانكتات وصاي أويدو الكسبات زركب باطيرا نافا نبانك أتاون زي قبرو الكسبات حقاو سقم تخوصد مخانو أتحساسي ويركب اسكت زرزر حبريتا سمعينين نملس حقاوي متحساسبي نفسو كف زي قايو خنتكال هاقراو باطيرا نغفا نايمتقام مسل تراي كمزلو فلطيو مسل تراي زي كوناقن قبات مفصامون ناي قدنيو هاقراو باطيرا كابانكتات وصاي أبيلو الكسباتن تكالاتن عقن بزيبلو نزيت وسنة قزين كتحاز حقاوي كونان بزي مسرت كابانكتات وصاي تتحيزو اللو باطيرا نغفا كساب على 30 حالن حملة كالتشحن 26 أبزو لقزيه أبانكتات أبزركب حساباتهم كأتوو حساب زيبلوم دما حساب كفيتهم أتاوخ قبروو نحبر أزم زي قبرقن حقاو سقم تكوصد مخانو نفلت بانك إرترا سراويت فيدرال إثيوبيا كاب معراب تግራይ ይወጻሉ ነተባለ ይዝርከብ እስከ ዝርዝር ሓበሬታ ሰሚዕና ይንመለስ ዓመታት ኣዘራራቢ ኮይኑ ጸንሕ ዞባ ምዕራብ ትግራይ ውልቃይት ሕመራን ጸገደን ሓይሉ ሒዙ ናብ ምብራቃዊ ዶባት ትግራይ ይጽጋዕ ከም ዘሎም ሓደሽቲ ጸብጻባት ይስምዑ ኣለዉ እዚ ምንቅስቓስ እዚ ስትራቴጂካዊ ብልሓት ድዩ ወይስ ንመሻርክቲ ምክልኻል ሰራዊት ኢትዮጵያ ኣብ ሓደጋ ዘእቱ ውሳነ ዝርዝሩ እንሆም እዚ ስጋት እዚ ምንቅስቓስ ንፈለማ እዋን ብወግዒ ናብ ህዝቢ ዝወፀም ብዘንክቲ ሓንቲ ካብ ላዕለዎት መራሕቲ ሕወሓት ኣባል ፈጻሚት ኮሚቴ ዝኾነት فتل ورق قبر እግዚአብሔር ሞንጀሪኖ ኣብዝ ስማዕትሉ ወግዓዊ ቃልን እዚ ዜናዚ ወይ እውን ተመግለጺ ኣብ ትበሉ ዝነበረት ሰዓት ሓበሬታ ካብ ባይታ ዘሎ ሓቀኛ ምክትታል ዝተረኸበ ምዃኑ ብምርግጋጽ ሞዝ ኸስዚ ክሳብ ክንደ ሓቂ እዩ መከላከያ ከም ንምንታይ ካብ ምዕራብ ዞባ ናብ ምብራቕ ዞባ ትግራይ ዝግዕዝ ዘሎም ክልተ ጂኦፖለቲካዊ ትርጉማት ምዕራብ ምብራቕን ትግራይን ክንምልከት ከለና ዝምለሱ ሕቶታት እዮም ቀድሚና ብተዓሚቕ ትንታነ ምእታውና እውን ዞም ክልተ ዞባታት እዚኦም ዘለዎ ወታደራዊ ኣቀማምጣ መርዳእ ወታደራዊ ስሕበቶም ኣገዳሲ እዩ ምዕራባዊ ዞባ ብፍሉይ ወልቃይትን ሕመራን ጸገደን ዘጠቓልል ኮይኑ ምስ ሱዳን ኤርትራን ዘዳውብ ንዓመታት ዓቢ መሰሓሓቢ ዝተኻየደሉ ሓያል ወታደራዊ ሓይልታት ዝተዋፈረሉ ከባቢ እውን ምብራቃዊ ዞባ ኣምስ ክልል ዓፋር ዝዳወብ ዶብ ኮይኑ ንማእኸላይ ትግራይ እውን መቐለን ምጥቃዕ ይኹን ንምቁፅጻር ኣዝዩ ቀረባን ምቹዕ ከም ዝኾነ ሰራዊት ምክልኻል ኢትዮጵያ ይግምግም ሓደ ካብቲ ወታደራዊ ተንተንቲ ዝስምዑሉ ዘለው ነጥቢ ሰራዊት ምክልኻል ኢትዮጵያ ኣብ ዞባ ምዕራብ ትግራይ ሳንድዊች ወይ ድማ ብኩሉ ሸነኽ ዝተዓፀወ ሓይሊ ንኸይኸውን ዘለዎ ዓቢ ስግኣት እውን እዩ ኩናት ምስ ዝውላዕ ኣብ ምዕራብ ትግራይ ዘሎ ሰራዊት መከላከያ ካብ 4 ኣንፈታት ክጸቅጽ ይኽእል እዩ ካብ ወገን ምዕራብ ብሰራዊት ሱዳን ኣርሚ ሰብዓ ዝመጽእ ጸቕጢ ብወገን ሰሜን ምስ ኤርትራ ዘሎ ዶብ ኮይኑ ኤርትራ ብቐጥታ መሬታዊ መጥቃዕቲ እኳ እንተዘይፈጸመት ካብ መሬታ ብኸቢድ መዳፍዕ ክትድብድብ ምኽኣልን ካብ ወገን ምብራቕ ድማ ሓይልታት ትግራይ TDF ንፈለግ ተከዘ ሒዞም ናብ ውሽጢ ወልቃይት ክኣትዉ ክኽእሉ እዮም ብዝብል ካብ ወገን ደቡብ ሓይልታት ፋኖ ክጸቕጡ ይኽእሉ እዮም እዚ ማለት ሰራዊት ምክልኻል ኢትዮጵያ ኣብቲ ከባቢ መምለጢ መንገዲ ስኢሉ ብኩሉ ሸነኽ ክዕጾ ክድምሰስ ይኽእል እዩ ስለዚ እቲ ካብ ምዕራብ ሓይልታት ናብ ምብራቕ ምግዓዝ ካብ ዝኸቢድ ወታደራዊ ሓደጋ ንምድሓን ዝተገበረ ናይ ምክልኻል ስጉምቲ ክበሃል እውን ይኽእል እዩ ብመሰረት ካብ ውሽጢ ዝተረኸበ ሓበሬታ ኣብ ኣዲስ ኣበባ ዘለው ጀነራላት ሕወሓት ብፍሉይ ድማ ከም በዓል ጀነራል ጻድቃን ገብረተንሳይ ዝኣመሰሉ ክኢላታት ወታደራዊ ስትራቴጂ ሓድሽ ዕማም ኣቕሪቦም ኣለው
زعمام زي ناي قلطف حيلن حندبتاو مدقعتن ككايد يخليو زبليم فيدرال حيلتات مس حيلتات تግራይ بموهاد كابزو بعفار ولو واغمرا بمبغاس بقلطف نام اخلاي تግራይ كاتوم نذي ام مقله زلو محدار بمفراس وتادراو صبلل تخحزو دحر ادما بقلطف ناب دوبات ايرتران عد جراتن كسغوم زعلمي زي ناي مكلاكيا ايثيوبيا نام مبرقاو دوبات مسغع دما نزوت نزدم تግባር زعلمه خوينلهم از سغمت زي ابلع لمشارخت زلو حدغا خملكت كلنا زناي مكلاكيا سلتاو دحري موساس جن حدا عبي حدغا لهم نسو نتي ابتخاب زلو مشارختو كم بعل ناي حلوا والقايت دغفتي كولونيل دمق ازودو يتكززب تبايل مصوعو نبيننا قديفنا تخحدنا خبلو خليهم مكلاكيا كابتو وتحايلو بملء وي بخفيل مزوص اتهم ابتخاب زلو حلوا والقايت نتخاب استفلالي انفتات زمص مدقعت تግራይ كمكتو يخلون اب قدمي سراويت تግራይ دو زولو العدلون زيرو مخانيوم تنتنت عالم لخميدياتات ون صبصبا زلوا دمق ازودو مشارختون كحدمو وي ون كقالسو كوان تفتنو بزيداي فيدرال سغم تحجزنت بوتا كلاخلو لي يخلون زي سغم تزي ابتو زوبا زلو صطتا بملك قيروم حيلታት تግራይ بقلن معراب تግራይ كقواصاصرو መንገድ ጸርክ خونون يخاليم زي وتادراو صوتازي مصايت حاجر ኢትዮጵያ عبي لوط خبص مخان زطراطر يكونن سراويت مكلخال كاب معراب تግራይ بملو ايو صامبر زي زكاير زلوني حيل ممتت انغن حدش معراب كنات زبسر خون يخاليم كاوزو بمقصال دما كلتا سبر زينا مسوات اللونا اسك تخطاتيلنا نملس أول زي زباوي سراوج إيرترا زوبا مأكل قديم تقارلاي ليتنال كولونيل قويتوم تكي بغيت بعشرين شعاتن سنة أب مبل 74 عامت علمي بحمام تسويهم أبشعين شعاتن 275 مسارح زباو حيلتات حارنت إيرترا زتسلفة تقارلاي قويتوم أبوان حارنتا وكالسي أب تواقع السراويت كابترا تواقع كساب ستاف ملكة كفل السراويت دعرنا سندما أب حيل بحري ستاف من محدار ميشر مكلهال كوبانيا إريتل كاب ورح طري كريتشن إسران كريتن كساعلة مسواتو دما أب إزي هزباوي سراوج إيرترا زوبا ماكل كفل سراوج إسران 4 باستفرالي صفحتات حلافنت نهزبون هاقرو بوتوفاي نزقلقلة حربنيا لتنال كولونيل قويتوم بعل حدارن أبو سلسته ولوداتني سنسرعت قبرو دما لومي 30 سنة ساعة 4 دحر قطري أب مكان مقابر حربنيا تاتاس مرات فتشيوهم إزي هزباوي سراوج بمسواتي ليتنال كولونيل قويتوم زتسمعو مرر حزنا قلصه نسدرابيتو مقالسو مسارحتون صنعتي منا أبال بهراوي مرحنة سالساي ويانة تግራይ ساوت زغنة ممر هايلايت خلا جيورجيس كابز علم زي بموت تفليو نبي سبن زمدن ملا فتوتون مسارحتون صنعتن منا أبز حلف صومنات أزارب خوين زغني حلافي سليا سراويت تግራይ بودف حتى أجدالونا تبهالي ركب اسك الزرزر حبريتا سمعين عين الملس حلف سليا سراوت تግራይ بحوحات تأكيدوا أبز حلف أوانات أجندا محبراو ميديا خوينو زغني قداي تولد عنباب لومي بحوحات كمز تأكدن بدبيت ميديا أماتو دوت حبريتا ملاختم كم غلزات ميديا تقدلاي تولد عنباب كمز تخصصن زي تخصصلو قند مخنات دما نوادي ساوا مملاتن زي حقاو ناي سبات مزوارن قتلت عجبتن ورامريتن كم زخنا تفلتم نزو كلو ونجلا أدلاي متراي تجيرلو توم تقتلو مزتوهالو عجبت دما بأكال كم زمتوي كلاتم أبي قداي ورا مريت جنرال ودن بيتي نابي كلن مريت من محدار دبدابي كم زحفن من معاينة مرداتا خما زي ترخبان يرجع زي خوينون حلوه جنرال فسها مانجوس كأجد بزي مخالو دكتور دبرجون أجد خمز زحفلون تي أجد بجزاو كساب زتارة وهايليو تصحيفي بل كون ريليل تولد عنبه ما بكل تشنع 10 عام تمرت وق انت جمر بشعبية كاب نبرتهم زعانو لعلكور حدا كم زخنن تولد أبا كتما 10 دجنا زبهال بعل 4 كوخب هوتيل كم زنورن بقل تشحن 10 شعبية نابي تግራይ مساتهم بتانكي نز هوتيل نابي عنا كم زغيره تفلتهم دحر 21 سنة دما تولد كحساك وهابو نحوحات حاتي تكوان تنبره زي سامعو سينو كساب حزي ترعانو أبا مقرابي ركب بتوساخ دما كحسو كساب زقبله تأماني أقلقالي منجورينو خوينو سواتي 10
የሳቀን ይቃተለን መጽንሑ አሙናት ምንጭሳትና ይሕብሮም ኮንሬል ተወልደ ዕምባብ ግን ብውድቡ እምነት ከይረኸበም ተጠርጣሪ ኮይኑ በቲ ቀዲሙ ንሆቴሉ ዘፍረሰ ሻዕብያ ንኽባረር ተተኻኢሉ ድማ ክቕንጸል ትእዛዝ ተዋሂብዎ ከም ዘሎም ንምፍላጥ ተኻኢሉሎም أجمع زلوا تقرأ حزي بناي ليبان سرقا أتحصل محضر ليابون سرقت زم محضرات تقرأ أزل تازنا أسد أجمع ناي تقرأ كن فتح كأننا تازنا أسد أجمع لي من الناس دوم عليها نحق لنا زلوا تقرأ من الرجاسة زي أنا مفتحوني تسجلنا زلنا بمقتصر لما حدا قبل هيك أن تقرأ زخنا من مرابرها تخلو نابوع البريتوريا خنملس أين دلن زبل الزارب زخنا مدار هيبولو اسكت خطاتي لين ملس نابوع البريتوريا تمولو سوي يزول زلو زي نانسينس يقولوا أنا تندلوا نابوع البريتوريا ملس نهزي ملس لهم خناتاي كالي بوليتيكا معبالتات معبلهم من إثيوبيا سو بيننا نابوع البريتوريا تملسنا عشرة قتلتين في من هزي بوليتيكالي كرأ خلو 3 عامات ملو في حنك زي كأله وعلى بريتوريا عندنا هزون 3 عامات 4 عامات كتصون حلو زخل عدل بمفترى بيلنا تيجراي نافزل على ما وصلت زوتو زبتن بوليتيكا وقتلت أين أتو زرفور أوروبا حبرت ولا أمريكا ولا سلام زدلوا تخوينه إثيوبيا أبي حمد زجورهم زلوا حدا جنياتات ناي سلام تنكي تطوك بالكلو أفتي تي دايجنوس قبل كلامه أفتو قند تسجم يذكر إلنا ذاتنا يو كاتيجوري كألون مجمع أنواع علوم دو يوكس نأبي أحمد البرلمان قالوا وعلى بريتوريا استفدت من منقوش الاستثمارات أنا نيامبر أي فلت إننا ولا برلمان تايلوم يذكر كازلو وزينو على بريتوريا تايز جورا يقدر يكون نزل بنتو تقولون زي سي وعلى بريتوريا خفر صغير حدا جنيا تخاص حيز غنا زربائي كاوكم دي عن الزرباتات كتقطعوا لك كايلوم جد كاوزو بمقصال لما تولادي تግራይ ዝኾነት አሜሪካዊት ሜላት ኪሮስ ኣብ ግዛት ኮሎራዶ ቀዳማይ ኮንግረስ ዲስትሪክት ኣብ ዝተኻየደ ናይ ዲሞክራቲክ ፓርቲ ፈላማይ መረጽ ሕጹይነት ተዓዊታላ እስከ ተኸታቲልና ይንመለስ በትውልድ ትግራዋይቲ ብዜግነት አሜሪካዊት ዝኾነት ሜላት ኪሮስ ኣብ ኮሎራዶ ናይ ዲሞክራቲክ ፓርቲ ቀዳማይ ምርጫ ተዓዋቲት ምዃና ዓለምና ዘራረበት ትርከብ ንስኻትኩም ድማ ንሜላት እንኳዕ ደስ በለኪ በልዋ ካውዝ ብምቕጻል ድማ ኣብ ትግራይ ዝካየድ ዘሎ ጉድድ ወታደራዊ ግልጋሎት ካብ መራሕቲ ሃይማኖት ሓዊሱ ካብ ዝተፈላለዩ ክፋላት ማሕበረሰብ ከቢድ ዝኾነ ተቃውሞና ገጠሞ እዩ ዝርከብ እስከ ዝርዝር ሓበሬታ ሰሚዕና ንመለስ ቤተ ክርስቲያን ኣተኻውን ምግፋፍ ተጀሚሩ ዘሎ አንቱም ገፈፍቲ ኢድኩም ሰብስቡ ብለኩም ደሊ ምክንያቱ መናእሰይ ንብዙሕ ነገር ስራሕ ይድለዩ እዮም ንሞት ጥራሕ ኣይኮነን ለልማዓት ውን ይድለዩ እዮም ንህንፀት ውን ይድለዩ እዮም ንጽቡቕ ስራሕ ውን ይድለዩ እዮም ደቅና ዓለሽና ሲኢና እዮም ፈትዋት ናይ እግዚአብሔር ደቂ እዚ ጉዳይ እዚ ዓብይ ጸሎት ዘድልየ እዩ ኣብ ደገ ጥራሕ ኣይኮነን ዘሎ ናብ ቤተ ክርስቲያን ኣተኻውን ምግፋፍ ተጀሚሩ ዘሎ እዚ ደው ክብል ኣለዎ ብሓቂ ኸስኢሉ ብግድ ኸይዱስ ኣይ ምርኡ ፈቲሉ ረጊዑ ድዩ ስራሕ ክሰርሕ ይኽእል ስኢል ካብ መንገድ ረኺብካዮስ መድኃኒት ናይ ኣዲኡ ክወስድ ዝተገፋ ኣሎ መድኃኒት ናይ ኣዲኡ ክገዝእ ኢሉ ሰብኡ ነታ ኣዲኡ ንመድኃኒት ከይገዝአላ ብኡ ገይሩ ዝተገፈ ሰብ ኣሎ እታ ኣዶ ትሙት ንመን ኢሉ ድዩ ዝወፍር ዘሎ እታ ቤተ ክርስቲያን ተምሃር ዘይብላ ትጥፋእ ንመን ኢላ ድያ ተምህር ዘላ ፍልጠት ክህሉ ኣገልግሎት ክህሉ ተባሂሉ እዩ መምኽኻር የድልያ ኣሎ ዝዓዲ ኣብ ኩሉ ዓለም ዘለኹም ደቀይ ኣብ ኩሉ ዓለም ዘለኽን ደቀይ ጸልዩ ንጸልይ ኩለና ብሓባር ኮይንና ኣረ ሲኢናዮም ደቅና ሕዝስ ናፊቕናዮም ንፈትዎምን ቤተ ክርስቲያን ብጣዕሚ ዘገልግሉን ዝነበሩ ደቅና ፈቕድኡ ተበቲኖም ኣብ ያሉ እገለ ክትብሎ ከለኻ ኣብ ልብያ ተተሓይዙ እንታይ ኮይኑ ተሰዲዱ እንታይ ደኣ ከገብር ኣብዙይና ተገፈፈ ይበሃል ኣብ ቤተ ክርስቲያን ልግበርሎ ድፍረት ንርኢ ኣለና ኢና ተጠንቀቕ ልብል ሰብ የድሊ ኣብ ዘር ክልተ መዓልቲ እዚአ ልግበራ ዘለዋ ናይ ቤተ ክርስቲያን መብራህቲ ዝኾኑ ያሬዳውያን ኣቦ እኖ ሓዲጎም ቤተሰብ ሓዲጎም ክመሃሩ ልመፁ ደቀ መዛሙርት እንታይ ክግበርሎ ንርኢ ኣለና ኢና ከምዚ ልገብሩ ሰባት እግዚአብሔር ህሊና ይሃባቶም ቤተ ክርስቲያን ከይትዕፀይ እንጀራ ድልያ ይኾኑ ይመፅዮም ትምህርቲ ድልያ እዮም መፅዮም ከፊሎም እዮም ቃል እግዚአብሔር ልመሃር ዘሎ እዚ ድፍረት እዩ ድፍረት 24 ሰዓት ቤተ ክርስቲያን ለገልግል ዘለው እሳቶም እዮም ናይ ኣብነት
ደቀ መዛሙርት ብምቕጻል ድማ ትማሊ ካብ ላዕለዎት ኣመራርሓ ውድብ ሕወሓት ዝኾነት ወይዘሮ ፈትለወርቅ ገብረእግዚአብሔር ካብ ኣሜሪካን ኣውሮፓን ዝቐረበ ናይ ሰላም ጻውዒት ዝቃወም መልሲ ሂባላ እስከ ትዝሃበቶ መደረ ሰሚዕና ይንመለስ ኣፍሪካ ሕብረት ዞም ኣውሮፓ ሕብረትን ኣሜሪካን መግለጽታት ኣውጽኦም ኣለዉ መግለጽታት ናብ ኩናት ኣይትእተው ማለት ነቲ ሰላም ኣይትዕንቅፉ ዝብል መልእኽቲ ዘለዎ እዩ ንሕና ከዓ መልሲ ሂብና ኢና እቲ ዝሃብናዮ መልሲ ናይ ኣፍሪካ ናይ ኣውሮፓ ሕብረት ይኹን ናይ ኣሜሪካ እንታይ እዩ ነቲ በደለኛ ገዲፎም ነቲ በደለኛ ነቲ ገበን ዝፍጽም ዘሎ ገዲፎምስ ነቲ ዝብደል ዘሎ ክቐጽዑ እዮም ዝፍትኑ ዘሎ እዚ ትክክል ኣይኮነን ኢልና ገሊጽናሎም ኢና ኣብቲ ናይ ኣሜሪካ እንታይ እዮም ዝብሉ ሃርድ ላይነርስ ንዝኾኑ ክንቀጽዕ ኢና ናይ ቪዛ እዮም ዝብሉ እንታይ እቲ ቪዛ ናይ ቪዛ ሬስትሪክሽን ወይ ቪዛ ምኽላእ ዘይደልይዎ ሰብ ፖለቲካ እዩ ትርጉሙ እምበር ናይ ብሓቂ ኣሜሪካ ከይደልዩ ሰብስ ክኽልክልዎ ኢሎም ኣይኮኑ ይፈልጡ እዮም እንኳን ኣሜሪካ ክንከይድስ ኣዲስ ኣበባ እውን ከም ዘይንኸይድ ይፈልጡ እዮም ክነዘራርበኩም ኢሎምና እውን ንሕና ንኣዲስ ኣበባ ይንኸድን ኢልናዮም ኢና ኣዲስ ኣበባ ይንኸድን ክንዛተ ክንደራደር ተኮይና እውን ኣብ ካሊእ ኣብ ሳልሳይ ሃገር ከይና ኢና ንደራደር እምበር ንኣዲስ ኣበባ ይንኸድን ኢልናዮም ኢና ስለዚ ንኣዲስ ኣበባ እውንስ ከም ዘይንኸድ ይፈልጡ እዮም እንኳን ቪዛ ሒዝና ናብ ኣሜሪካ ክንኣቱ ማለት እዩ ፖለቲካ እዩ ዝዓበየ መልእኽቲ እዮም ከሕልፉ ደልዮም ነቲ ትክክል ኣይኮነን ግን እቲ ዝርድአና ንሕና ከምኡ እዩ ሃርድ ላይነር ዝብል ዘቕረብዎ ነገር እንታይ እዩ ኣብ ውሽጢ ሕወሓት ዝተፈላለዩ ዓይነት መሪሕነት የብልና ውድብ ከም ሕወሓት ንፍለጠሉ ነገር ኣሎ ሰብ መትከል ኢና ውድብ መትከላዊ ፕሪንሲፕል እዚ መለለይ ናይ ሕወሓት እዩ ንፋስ ናብ ዝበሎ ሸለውላጋ ዝብል ኣይኮነን ውድብ ሕወሓት ዝኣምነሉ ነገር ብግልጽ ይቕምጥ ዘይኣምነሉ ነገር ብግልጽ ይቕምጥ እዚኦምን ቀይሕ መስመር እዮም ኣይሰግሮምን ይብል ኣብዚኦምን ግን ክደራደር ይኽእል እየ ክዘራረብ ይኽእል እየ ይብል ከምዚ ዝበለ ባህሪኡ ዘገልጽ ናይ ሕወሓት ባህሪ እዚ ፕሪንሲፕል ሃርድ ላይነር ዝብል ነገር እንታይ እዮም ክብሉ ኣብ እምነቱስ ጸኒዑ እዚኣ እየ ዝብል በቃ ኢሉ መትከል ሒዙ ደው ዝብል መትከላዊ ማለት ስለዚ ብድምር ናይ ሕወሓት መሪሕነት መትከላዊ ክፈላልዩን ተፈተኑውን ኣይኾነሎም እንድሕር መትከላዊ ዘይኮይኑ ኣባል መሪሕነት ሕወሓት ኣይኸውን ንፋስ ናብ ዘበሎ ዘብል ሓንሳምስቲ ዝብል ናይ ሕወሓት መሪሕነት ክኸውን ኣይኽእል ዝኾነ ኣጋጣሚ ናይ ሕወሓት መሪሕነት ክኸውን ተኽኢሉ እኳስ ነዊሕ ኣይጸንሕ እቲ ናይ ሕወሓት ባህሪ ንከምዚ ዝበለ ኣመራርሓ ዝሽከም ኣይኮነን ስለዚ ንውልቀ ሰባት ኣይኮነን እቲ ሕሊፎሞ ዘለዎ መልእኽቲ ንውድብ ከም ውድብ ንሕወሓት ቅዋም ዘይብሉ መትከል ዘይብሉ ናፍቲን ዝላጋዕ ክኸውን ይደልይዎ ኣለዉ ኣይኸውንን ከኣንሱ ከምኡ እንተኮይኑ ሕወሓትነት ተቋሪጹሎ ማለት እዩ ስለዚ እንታይ ኢና ጌርና ንሕና ኣብ ሉዓላውነትና ኣይንደራደርን ኢልና ሕዚ እውን ኣይንደራደር ቪዛ ምኽልካል ሲትረፍ ካሊእ ተዝገብሩ እውን ኣብ ሉዓላውነትና ኣይንደራደር ኣብ ናይ ህዝቢ ትግራይ መሰረታዊ ረብሓታት ኣይንደራደር ናይ ህዝቢ ትግራይ ህልውና ንምርግጋጽ ኣንጻር ጀኖሳይደር ዝግበር ቃልሲ ሕዚ እውን ኣይንደራደር ሳዕ መወዳእታ ክንቃለስ ኢና እሱ ጥራሕ ኣይኮነን ህዝቢ ትግራይ ነዊሕ ቃልሲ ዘካየደ ህዝቢ ናይ ቅድሚኡ ዝነበረ ክገድፎሞ ዝሓለፈ 51 ዓመታት መሪሕ ውድብ ሕወሓት እንዳተመርሐ ዘካየዶ ቃልሲ ናይ ባዕሉ ዕድል ባዕሉ ንኽውስን ባዕሉ ንባዕሉ ንኽመሓደር
መጻኢኡ ባዕሉ ንኽውስን ዝተቃለሰ ህዝቢ ኣብዚ እውን ኣይንደራደር ናይ ህዝቢ ትግራይ ናይ ባዕሉ ዕድል ባዕሉ ናይ ምውሳን መሰል ሙሉእ ንሙሉእ ንኽረጋገጽ ባህግታት ናይ ህዝቢ ትግራይ ብናይ ህዝቢ ትግራይ ውሳነ ንኽረጋገጽ ኣይንደራደር ኣብዚ ዘይምድርዳር ዝቕፅዕ እንተኮይኑ ክንቅፅዕ ኢና كقطع يجبون كم زيل كام كلاس نهزب خارب حتى أو موال كقطع يجبون نصهم بعلم أمريكاويان ناشنال إنترستهم كو أحلفوا معيهم كم تنساتهم نناي بعلم هجرا وروحهم أحلفهم زيهبو نحنا أول بتعاقمنا أفتح تجرا ننهزبنا مسارتها وروحها أحلفنا ينهب سازي بازي زمات نجار لو تخمت يخلي زبل أمناته بالله. بريزيدنت كزياو من محدار تجري نبرن أما خارج قدام مينستر إثيوبيا زخونا جيتا شوردا بزعبة إرتراز ملكت ني إرتراوين أزوي زحزانة سفيح مداره هيبالو إسكانت مداره أحد ربيلنا تختاتيلنا ينملس. بزعبة ديموغرافي إرترا بستزارة ولدما دارجا 30 مئتاويت كاب أفريقيا سدتنياتات ناي إيروبا كاب إرترا زموت إيام دحر مبال أبزوان كاب كتما كرن زول إرتراوي أب كامبالا أوغندا زول يبزح كبلون دبلوماساوت عرتات كحيل كم زلون إرترا نمجلال كأكسر حلو كم زلون بمزراب نتمن قستنبر نتهزبي يبل كم زيلو نتهزب خا محزانا يكبل تزاري بيركب أتي أبلع لي إرترا تدقاقامين نقفي تاوزو خنا مجلس إتاد زهب زلو مخارق قدام منستر إثيوبيا أبي أحمد كوين السرح زلو نايك قدم بريزيدنت جيزياو محدار كل تجراي زنبرة جيتا تشوردا أتي أبزح على فكرة معلتات أب كولج سراويت فدرالي تهاجر ذهبوا مجلس أبا زملكت زرزر حبريتات تزرقي زلو خوينو أبتبنا إثيوبيا مع كنز الريبورتر واتي زلو زرزر حبريتات دما جيتا تشوردا ناي إرترا إثيوبيا كأندس تاو سقات أتتاو كوينات زي كونس أوش هاجر زنك أساقو سعودقات جلتاتا موداب مموال موهادي كبل إرترا تقاومت تحجز كم زلاي بتزاور كسيس زلا يتاچو ردا أبت ذهبوا مجلسي إثيوبيا زقات ما زلو زعابي حدقا نوشت أو مكفال كونيل كام مزماز مخاني غريزو بفلي دماني إرترا خطقسن كله إرترا كتصالك أتتاو ግጭት ንምፍጣር ዴሞግራፊያዊ ቆጠባውን ወተሃደራውን ዓቕሚ የብላን እኳ እንተበለ ብናይ ውክልና ሓይልታት ኣቢላ ግን ንፀታ ኢትዮጵያ ንምዝራግ ዝሕግዝ ትሑት ወጻኢታት ዝሓትት ስትራቴጂ ትኽተል ኣላ ብምባል በኻላ ዘረርባ ኤርትራ ብናይ ውክልና ሓይልታት እንተደይ ኮይኑ ብቐጥታዊ ውግእ ንኢትዮጵያ ንምዝራግ ዴሞግራፊያዊ ቆጠባውን ወተሃደራውን ዓቕሚ የብላን ኢሎ ጌታቸው ረዳ ቀፂሉ ኤርትራ ኣብ ኢትዮጵያ ትገብሮ ዘላ ስግኣት ሃገራዊ ድሕነት ሰፊሕ ትንተና ዘድልዮ ኣይኮነን ብምባል بتكبر دارجان ولدتات بتتجاجم ترأيو بناتي الرأي اتزعابي السجات أوشت إثيوبيا زي عقوباتن عم استن حيلتات نموداب أبتهاجر زخانة من الرجاء كهيلو التجبرات عاري يلو يتاچو ردا بتوسعي إرتراك بقت توج مقطم نلعلي أبزيك أتتو أجابات زلوات صقعنيات إنه وسخي متسألو بمبال أبزوان بتنقاغن تتعزيكم بزحوز أيتات زي حتى ميلاتات مستقم زلو بفتسهم كإرترا نزل محجاز بقتها وتهدرات أيتسددنيا جن أسوارن أكايتنا أسوارن بدمع علمتنا مكانايزن فليات كيلاتاتن جن كتسدد تخيليا كله تخطل زلا استراتيجي دما بوحد وصايتات علامة خام مهرامي بمبال بتزعابي السقات إزي بمبال نيرتراز سيد المجلس كهبيو تسميع زلا أبت مجلس إخاء جيتا شوردا بتدقاقامي إرترا أبقى توق نخطأتو وتهدروا خنوك وطبعوا عغمية بلان كبلن كله أب دبلوماسيون زتقللت يا دحر مبال نتي تحوت وصايتات زقبرلو ناي زي مرغا استراتيجيات تتقم زلا يلو بزعوات ديموغرافي إرترا بستزارب ولدما دارجا 30 مئتاويت كاب أفريقيا سدتنياتات ناي إيروبا كاب إرترا زموت إيام دحر مبال أبزوان كاب كتما كرن زول إرتراوي أب كامبالا أوغندا زول يبزح كبلون دبلوماساوت عرتات كحيل كم زلون إرترا نمجلال كأكسر حلو كم زلون بمزراب نتمن قستنبر نتهزبي يبل كم زيلو نتهزب خا محزانا يكبل تزاري بيركب كاوزو بمقصال دما ኣብ ብሪጣንያ ብዛዕባ ሓተት ዕቑባ ዝምልከት ሓድሽ ሓበሬታ ወፂኣሎ ናተባሃለ ይርከብ እስከ ነቲ ሓበሬታ ተኸታቲልና ይንመለስ ኣብዚ ዓዲ ንስደተኛታት ብፍላይ ካና ሓተት ዕቑባ ዝምልከት ዳርጋ መዓልታዊ እዮም ሓድሽ ነገራት ዘምፁ ዘለዉ እዛ ሕጅም ጤማ ዘለውካ ፍልይ ዝበለት እያ ሓደ ሰብ ናብዚ ብሪጣንያ ምስ መፀ ኢዱ ምስ ሃበ ወይ ከዓ ዕቑባ ምስ ሓተተ መፃንሒ መንበሪ
ቤት ክኸውን ይኽእል ዋላ ሆቴል ይህብዎ እዮም ኣብኡ ፀንሕ ትሰብ ሕጂ እንታይ እዮም ዝብሉ ዘለዉ እዚ ንኸፈልቲ ግብሪ ብሪጣንያውያን ንዓመት ክሳብ 4 ቢልዮን ፓውንድ የኽስሮም ኣሎ ኢሎም እዮም ዝዛረቡ ዘለዉ ሕጂ እንታይ እዮም ሓሲቦም ዘለዉ እቲ ስደተኛ ምስ ተረጋግአ ስርሑ ምስ ሓዘ ቤቱ ምስ ሓዘ ምኽፋል ይጅምር ክሳብ 10,000 ፓውንድ ይኸፍል ናይቲ ዝረኽቦ ኣገልግሎት ማለት እዩ ሕጂ ከመይ እዮም ሓሲቦም ዘለዉ እቲ ሰብ ስራሕ ምስ ጀመረ ካብ ደሞዙ ይቆርፅሉ ክንደዮም ዝቆርፅሉ ክሳብ ሕጂ ግልፂ ይገብርዎን ኣለዉ ግን ክቆርፅሉ እዮም ከምኡ ሓሲቦም ኣለዉ እዛ ሓሲቦማ ዘለዉ ኣብ ግብሪ ተውዒላ እቲ ስደተኛ ክህሰዩ ምክንያቱ እዚ ኢሎሞ ዘለዉ እንድሕር ተዘይገይርዎ ማለት እቲ ገንዘብ ተዘይከፊልዎ ወረቐት ክሕድስ እንከሎ ኣይሕድሱሉን እዮም እዛ ሓሲቦማ ዘለዉ ንሓተት ዕቑባ እያ ነቶም ወረቐት ዝሃብኹም ወይ ከዓ ቅዋም መንበሪ ዘለኩም ንዓኻትኩም ኣይትምልከትን እያ ነቶም ሓተት ዕቑባ ንብሕጂ ዕቑባ ዝሓቱ ንኾም እዮም ኢሎማ ዘለዉ ክሳብ ሕጂ ተግባራዊት ኣይኮነትን ኣላ ግን ከም እማመ ኣቕሪቦም ኣለዉ ዳርጋ መዓልታዊ እዮም ሓደሽቲ ነገራት ዘተኣታትዉ ዘለዉ እዚኣ ከዓ ከም ሓሲቦም ኣለዉ ማለት እዩ ንሎም ዓንቲ ኣዛረብቲ ኮይኖም ውዒሎም ዝበልክዎም ሓበሬታታት እዚኦም ይመስሉ ነይሮም ነዛ ቪድዮ እዚኣ ተፈቲኹማ ላይክ ምባልኩም ኣረጋግፁ ስለተኸታተልኩምኒ ኣዝየ መስገን